بھولتی نہ جپو بسن گو آن گئے مار جائیے او کہ یہ باس تو حسن حسین گو ہے کہ یہ باس تو حسن حسین گو ہے پھرو بیس نظیر گئے مار جائیے جی صاحب لاروی لاکھ شریف والے بزرگوں کا بڑا خوبصورت صوفیانہ کلام میں بالخصوص جناب حاجی جنگیر صاحب کی نظر کرتا ہوں بڑا درد بھرا کلام آپ لکھتے ہیں کہ دال درد ڈاڈائنا دال درد ڈاڈائنا وہ بچھڑے آدھا ماہی تیر کلے جڑے بار جان دے چھکڑ بار نینا ملاقاتیوں دے سونے لنڈے سمندروں پار جان دے تے جوڑے پین پوشاک مسافران دے جانے ایسے آرام اتار جان دے او عبد پٹھے میں چھوڑے دا جیونا جے سونے اگل دیا شولیاں چار جان دے سمجھ آئے سبحان اللہ اور آگے آپ لکھتے کہ خبر خوشی دی خبر خوشی دی قدر حسین عمر گزر گئی راکھانیانو او جانی چھوڑ کے مینو پردیس چلے کئی سال گزرے مڑ کے آدیانو نت تک دارا نت تک دارا